بدر سيد الوزير، يتم اجتماعنا هذا الى تنفيذ البرنامج الذي ذلك لبلوغ الاهداف المصدر الوزير مباشره. السلام عليكم سادة الحضور، سيد الوزير. Je vais préparer la campagne à votre passage. Nous allons sur Mars, donc on a collecté un peu de pétrole et tout. Donc on va braquer un petit peu et tout le cas. Jusqu'à aujourd'hui, donc on va mieux. 370 000 en or et 223 000 et 1 360 000. C'est presque 1 400 000, 2 800 000 de cash. Qui concerne les blés tendres, donc à peu près entre 450 et 500 000, à peu près de 400 000 quintaux pour satisfaire moins de 149 000 jours pour. الهدف اللي استر له هلا بالمساحات اللي زتان تم الاستصلاح تاعها وبعض منها تم حتى السقي تاعها، الهدف تاعنا هو 3,069,000 هكتار. هلا الهدف تاعنا لازم نحققوا لهذا الموسم هو 3,069,000 هكتار، ولكل ولايه فيه التزام اللي جا من طرفكم ضيتوا عليه. ولكي يعني نوصل باش نزرع هال 3,069,000 هكتار، بعد مراجعه الكميه تاع الزريعه اللي نمدها في الهكتار كما تقولوا لو دوزاج، لابد يعني نحضر 4,200,000 قنطار من الزريعة من البذور.